ناظرين ڄامشوري جي قديمي ڳوٺ عبدالله چاوڙو شورو ۾ پلاٽ جي مالڪي تان لمس انتظاميا جي عملدارن ۽ ڳوٺاڻن وچ ۾ ڇڪ تاڻ شروع ٿي وئي آهي، ڳوٺاڻن لمس انتظاميا جي عملدارن خلاف احتجاجي مظاهرو ڪيو آهي. رپورٽر انور علي شورو موجب ڄامشوري جي قديمي ڳوٺ عبدالله چاوڙو شورو ۾ لمس انتظاميا هٿيارن جي زور تي ڳوٺاڻن جي خالي پيل پلاٽن تي اڏاوتي ڪم شروع ڪيو جنهن تي ڳوٺاڻن ۽ لمس انتظاميا وچ ۾ ڇڪ تاڻ پيدا ٿي وئي. ڳوٺاڻن احتجاج ڪري لمس انتظاميا جي عملدارن خلاف سخت نعريبازي ڪئي، جنهن بعد لمس انتظاميا ڪم بند ڪري رواني ٿي وئي. احتجاج ڪندڙ جاويد شورو، نذير شورو، الهورايو شورو، نثار لاکير ۽ ٻين ڳوٺاڻن چيو ته لياقت ميڊيڪل يونيورسٽي ڄامشورو جي وائيس چانسلر اڪرام الدين اڄڻ جي حڪم تي ريسڪيو سينٽر قائم ڪرڻ لاء اسان جي ذاتي پلاٽ تي ٺيڪيدار جي اڳواڻي ۾ ڪم شروع ڪيو ويو آهي. اسان جو پلاٽ رجسٽرڊ آهي جنهن جا ڪاغذ پڻ اسان وٽ موجود آهن. هن پلاٽ جي معاملي تي ڪورٽ اسان جي حق ۾ فيصلو ٻڌائي اسٽي آرڊر به جاري ڪيو آهي. ان باوجود لمس انتظاميا ڪورٽ جي فيصلي کي ٿڏي بار بار ڳوٺاڻن کي هٿيارن جي زور تي هيسائي رهي آهي جيڪا ڪنهن صورت ۾ برداشت نه ڪنداسين. هنن مطالبو ڪيو ته قبضا مافيا خلاف ڪارروائي ڪري انصاف فراهم ڪيو وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा सेम कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370788 6, 033370251 6, Talib Hussain 03171310960।